السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ ومن والاه۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سورة انزلناها وفرضناها وانزلنا فيها آيات بينات لعلكم تذكرون۔ الزانية والزاني فاجلدوا كل واحد منهما 100 جلدة ولا تأخذكم بهما رأفة في دين الله إن كنتم تؤمنون بالله واليوم الآخر وليشهد عذابهما طائفة من المؤمنين۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ جی منی راجے سولیں بچ و شاہی تبیں مات و گہار و مئے چک و اولاداں۔ سورہ نور انت، مدنی سورتے۔ قرآن کریم ءِ چہ ہما سورتان انت کہ آئی تہا ایدگہ اخروی حکم و عقیدہ و ایمانانی علاوہ دنیائی قانون و دود و رہبندانی سرا ہم گپ و خیال انت۔ و خاص اے ابتدائی آیتانی تہا ما شما گندیں کہ پاک بازی و پاکیزگی و پاک دامنی ءِ تہا گیشتر زور پر دیگ بیت کہ انسان ءِ قدر و قیمت ہمے چیز ءِ تہا انت۔ ماتے ءَ، گہارے ءَ، چکے ءَ و ہمے پیما چار نسبت ءِ تہا سے احترام و عزت ءِ و یک نسبتے ءَ سانگ و سودائیگ انت کہ مردین و جنین یک دگرا یکیں چادر ءِ تہا، یکیں نپاد و ٹپر ءِ تہا و شپ گوازینت کناں، وقت گوازینت کناں۔ تو اے قانون و ترتیب دات۔ سورتے کہ فرمانے کہ من اللہ نازل فرمائینتا و آئی تہا من وتی احکاماتانا مقرر کرتا و مقدر فرمائینتگا۔ و آئی تہا من وتی نوشتگیں نظام و قدر و تقدیر ہم بیان کرتگا۔ و اے سورت تہا فرمان کن کہ انزلنا فیہا آیات بینات، گیشتگین و تلپچیں ٹک و نشان ہم من ایر آورتا۔ چیا؟ لعلکم تذکرون، تاکہ شما پنت و نصیحت بگرے، تاکہ شمارا چہ اشی روشنائی برسی۔ چہ اے آیتاں، چہ اے فرماناں اللہ رب العزت گاں شما وتی زندے راہ و رہبنداں ہمے پیم بگیشینیت کہ شمئے آخرت آباد بہ۔ نو اول قانون کیتیں چہ پاکیزگی و پاک دامنی ءَ۔ و اے پاک دامنی ہما صورتی بیت کہ آدگہ اخلاقی قدر و مقدارانی خیال ءَ ابید یک قانونے ہنچیں بہ بی کہ اے جرم ءِ حوالہ ءَ سکیں سزا بدنت۔ آ سکیں سزایانی خاطرا دو طریقہ انت۔ یکے اشیں کہ ہما جرم ءِ کنوک وتی پردگ ءِ دروک، وتی دامن ءِ پلیت کنوک، چہ مرد بوت یا زال، اگر آروس بوتگین انت، آیانی سزا دگرے و اگر بے نکاح انت، آیانی سزا دگرے۔ بے نکاح مطلب اش کہ تن وہدی آروسش نہ بوتگ۔ آ کسان کہ تنی وقتی نکاحش نہ بوتہ و آ اے پیمیں پلیتی ءِ تہا کہ کپنت، پر آیاں سزا ءَ۔ و پہ آ مردماں کہ پلیتی ءَ کپنت چہ نکاح ءَ رند، پر آیاں سزا سختر و ترندتر انت۔ اے پیمیں مردماں کہ نکاح ءَ بغیر، یعنی تنی وہدی نکاح نہ شتگ انت و اے جرما انجام دیں، فاجلدوا کل واحد منہما 100 جلدہ۔ اے دوئیں مردماں، مردین و جنین آدماں، 100 100 چابک بجنے۔ دیمتر ما شما گندیں کہ یک سزائے پہ ہما مردمانی کیتیں کہ شاہدی ءِ تہا کوتاہی کنت و مردمان الزام و بہتان بندی۔ تو اشانی واسطہ فرمان کن کہ ہر یکے ءَ را 100 چابک بجنے۔ و پدا ای بچارے، ولا تأخذكم بهما رأفة في دين الله، اللہ دین معاملہ تہا شمارا ہچ پیمیں نرمی و ہچ پیمیں کمی و کوتاہی خیالداری نہیں کہ نہ بزگاں فلانا، اے نہ، نہ، نہ۔ اے وقتی کہ جرم چہ آیاں سرزد بوتا و ثابت بوتا، شرعی اعتبارا ہرچ گواہی و ثبوتی کہ ضرورت بوتا، آ دروشم دیما آتگ، گڑا فاجلدوا كل واحد منهما 100 جلدة۔ و دین بابتا شمارا اشانی ہچ پیمیں نرمشی چہ وتا پیش مدارے۔ اگر شمارا ایمان ہست پہ اللہ و آخرت روچا، اے دو۔ و سیومی گام شما اے بی بی، وليشهد عذابهما طائفة من المؤمنين۔ اشانا کہ سزا دے، پہ چیروکائی سزا اش مدے۔ اشانا سزا ہمے پیمیں برسی کہ مؤمنانی یک رمبے مردم بگندی، تاکہ اندازہ ببیت کہ اے پیمیں جرم چہ اندازہ سکیں و آئی سزا ہم بایدیں ہما مطابقہ سک ببی۔ وليشهد عذابهما طائفة من المؤمنين۔ گڑا وقتی کہ اے پیمیں حال و نوبت شمئے چاگرد تہا کہ رواج بنت، آ صورتا گڑا شمئے پاکیزگی و پاک دامنی محفوظ بیت۔ دیمتر انشاءاللہ گیشتر گندیں۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه۔